بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم یوٹیوب فیملی، شما چون ات؟ وش ات؟ امید کناں شما درو جوڑ وش ات، خیر و خیریت ءِ توکا اور الحمدللہ ما بھی جوڑ وش ایں۔ اللہ پاک درستاں وش جوڑ سلامت خیر و خیریت ءِ توکا ہمیشہ بکاں، کسی چمدار محتاج مکاں یا رب العالمین، آمین ثم آمین۔ مرچی من گوں شما گوں شیئر کناں بریڈ باکس پیٹیز۔ اے سک وش بنت۔ من گوں مرچی شما اڈ کنگ ءَ اتاں، گڑا من گوں شما گوں ریسپی بھی شیئر کناں۔ اے استی کمو، یعنی یک پائی ءَ چہ بھی کمو زرتاں، من زیادہ نہ لوٹگی بوتاں، کمو یعنی لوٹگی بوتاں، مرگے زرتاں، کسانیں ٹکرے گوشت زرتاں۔ اے من چاپر ءِ توکا کلی سبزی مرچ مان کتا، صحیح ہے۔ تم کمو زیرہ مانی کنانی، ادرک لہسن، اشی توکا دگہ ما زیرگے آں، ہمے سیلڈ چیز، سیلڈ چیزے مان کنانی، اشی واسطہ بریڈ کرمز لوٹی، اشی واسطہ اشی سلیس زیراں۔ نی من چو وٹ کنانی، شمار پیش داراں۔ ہمے چینل ءَ لائک کنے، شیئر کنے، سبسکرائب کنے، شمے باز باز منتواراں۔ شر منی گونا گونا بہ بیتاں۔ اے مکس شملہ مرچاں اور شنت شمارا گوشگے آں۔ مکس شملہ مرچاں، شنت گرین، شنتکا کمو پیماز بھی مانی شری۔ کمو تیل حسب ضرورت مان کناں۔ سجنا چہ ساریا ہاف ٹی اسپون ادرک لہسن پیسٹ۔ شری ءَ چہ مکس کنیں۔ شری ءَ مکس کناں۔ نی ہچ بھی مان نہ کتا دگہ۔ نی شتکئی مکس شملہ مرچاں شرم مان کنگے ما۔ چکو واد حسب ضرورت مان کناں۔ چکا ہاف ٹی اسپون کٹیلا مرچ۔ جلدی جھٹ پٹ تیار بئیں۔ ہاف ٹی اسپون شے توکا سیاہیں پلپل۔ اے بیتا تیار، انشاءاللہ جلدی تیار بئیں۔ مرگے قیمہ شما زانے۔ نی شتکا 1 ٹیبل اسپون سویا سوس۔ نی بس اے ریڈی ہے، تیار ہیں۔ کمو کلی 1 منٹے آس چالو کناں، پد بندی کنانی۔ شمارا دیما پیش دارنا کہ شما چو، اگر شمارا چیز، یعنی شمارا شمے کرا نزدیکا نہ ملے، اگر انچیں چینے بیت، چیزیں مسئلہ بیت، گڑا کلی شنا مان بکنے، صحیح؟ چیزے گڑا مان مکنے تا کلی قیمہ گنا بھی سک وش بنت، شری۔ چیز استے چوشینا۔ چارا من چکا لوٹی شی واسطہ۔ اینی چیزاں من زیرہ ای ڈول میش کنانی۔ نی مئے میش کتاں، نی شنا زیراں، اے کہ مین توکا مان کناں۔ ضرور ٹرائی کنیت، سک وش بنتی۔ چہ درستاں ایشی گونا مکس کنیں۔ بی ریڈی بیتاں۔ و شمارا آرت بزیرے، چو لئیے ڈول اڈ کنیتے، آپے مان کنیتاں، سی۔ اے بھی لوٹی شی سائیڈ ءَ کنے۔ من استے اے ڈولے سلیس رستگ کہ شنی کناری ساری ءَ چہ برتگاں۔ اگاں شمئے کرا نہ برتے، کناریانی دیر کنیتاں۔ پدا زیرے شن شری سرا چو تانتے کنے۔ سجے سلیساں چو ہمے ڈول تانتاں۔ پدا ایشی دیرے مان کنے۔ ہمچو شما وتی حساب ءَ چہ مان بکنتے۔ ایشی کناری ءَ چو شری سر ایشی دپ ءَ بند کنیتاں۔ کہ ٹونگ مونگ شے پچ مہ بیاں کہ تجے چیرے چنتے تیلانی توکا۔ تجے چو اڈ کنیتے ڈول۔ اے استی ما ایشی ریڈی کتگانی پچگی واسطہ تیاراں۔ استی ما یک کاشی توکا آپ مان کتا، اے توکا یک چمچی کارن فلور مان کتا، ٹیبل سپونے، اور دگہ یک ٹی سپونے میدہ آرت مان کتا، دگہ یک ریکے مان کتا، دگہ کمو آپ مان کتا، این درو مکس کتگا ما چو اے ڈول، اے نمونہ۔ نی ما ایشاں زیراں چون بنائینتگی چینا روٹی ءَ۔ اے چی بنائینتگاں چو اے ڈول، ما ایشی زیرے شتکا ڈپ کناں چو۔ اور چو مکس کنے دا جاگہ کسان سک۔ چوشی پہ مگو فائنل لک ءَ پیش دارنا چون بیتا شما، شما او شری منی چینل ءَ لائک کنے، شیئر کنے، سبسکرائب کنے، شمے باز باز منتواراں۔ خیال بکنیتاں، شری وشی اللہ میارے۔ اللہ حافظ۔